لا الہ الا اللہ، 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 لا الہ الا اللہ۔ یہ کلمہ نبی سے ملاتا ہے، یہ کلمہ نبی سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، کہ یہ کلمہ نبی سے ملاتا ہے، یہ کلمہ نبی سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، اور یہ مردہ دلوں کو جلاتا ہے۔ بولو لا الہ الا اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، ہک مرتبہ مل کے محبت دے نال پڑھ لو، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ذرا محبت دے نال، بلند آواز دے نال، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کوئی بندہ سوال کریندا ہے، کیوں رب رب کریندے وے؟ کیوں رب دا نام گھندے وے؟ او رب ہے کتھاں؟ آؤ میں جواب ݙیوݨ لڳا کہ میرا رب کتھاں کتھاں موجود ہے۔ چڑیوں کی چہکار میں اللہ، کوچے میں بازار میں اللہ، مسجد میں مینار میں اللہ، سانسوں کی تکرار میں اللہ، چمن میں لالہ زار میں اللہ، دریاؤں کی دھار میں اللہ، کٹیا میں بازار میں اللہ، حجر میں اللہ، شجر میں اللہ، آقا کے ہر یار میں اللہ۔ مل کے محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ چڑیوں کی چہکار میں اللہ، چڑیوں کی چہکار میں اللہ، کوچے میں بازار میں اللہ، حجر میں اللہ، شجر میں اللہ، آقا کے ہر یار میں اللہ، صدیق اور عمر میں اللہ، عثمان و حیدر میں اللہ، صدیق اور عمر میں اللہ، عثمان و حیدر میں اللہ، نبی کے ہر ایک یار میں اللہ، حبشی کے اقرار میں اللہ، قرآن کی تفسیر میں اللہ، عائشہ کی تطہیر میں اللہ، کہ بر میں اللہ، بحر میں اللہ، کل کائنات میں اللہ، ہو لا الہ الا اللہ، ہو لا الہ۔ میں دعا کرنا، یا اللہ، جیڑھا بندہ اڄ میرے نال مل کے محبت دے نال، بلند آواز دے نال کلمے دا ورد کرے، کل موت دا وقت قریب ہوئے تے زبان تے کلمہ جاری ہو جاوے۔ ذرا سارے مل کے پڑھ لو، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کہ جس پڑھیا او تر جاوے گا، کہ جس پڑھیا او تر جاوے گا، اے مرݨ ویلے کم آوے گا۔ ہݨ پتہ نہیں لڳݨا، بلکہ کرݨ پتہ لڳسی۔ اے مرݨ ویلے کم آوے گا، کہ جس پڑھیا او تر جاوے گا، اے مرݨ ویلے کم آوے گا، اور اے قبر تیری چمکاوے گا۔ او جس شخصیت دا میں نام گھنݨ لڳا، انشاءاللہ او اس ناں سݨ کے انشاءاللہ آپ سبحان اللہ نکلسی۔ ہزاراں یوسف دے ہوسن عاشق، کروڑاں موسیٰ دے منݨ والے۔ توجہ کرنا، ہزاراں یوسف دے ہوسن عاشق، کروڑاں موسیٰ دے منݨ والے۔ ہزاراں یوسف دے ہوسن عاشق، کروڑاں موسیٰ دے منݨ والے، پر میرے نبی دے بلال ورگا، میرے نبی دے بلال ورگا، کسے دا عاشق بلال کوئی نہیں۔ سبحان اللہ۔ نبی دے بلال ورگا، کسے دا عاشق بلال کوئی نہیں۔ میرے محمد توں ودھ کے سوہݨا، کسے دا حسن و جمال کوئی نہیں۔ اور کمال آدم توں لے کے عیسیٰ، جمع رسولاں دے سارے کر لو۔ جیویں میرے اللہ نے میرے آقا کوں معجزات عطا کیتے، ایویں باقی انبیاء کوں وی اللہ نے معجزے ݙتے۔ لیکن میرے آقا دے دیوانو، پروانو، مستانو، شاعر جیڑھا شعر لکھدا ہے، کیا خوب لکھدا ہے، کمال آدم توں لے کے عیسیٰ، کہ سارے انبیاء دے معجزے اکٹھے کر لو۔ اڳلا جملہ سݨسو، ایمان تازہ ہوسی۔ کیا لکھدے ہیں، توجہ کرنا۔ کمال آدم توں لے کے عیسیٰ، جمع رسولاں دے سارے کر لو۔ کمال آدم توں لے کے عیسیٰ، جمع رسولاں دے سارے کر لو، پر میرے نبی دے کوئی ہک برابر، کسے دا ملدا کمال کوئی نہیں۔ سبحان اللہ۔ مل کے ذرا آکھو سبحان اللہ۔ میں میرے آقا دے معجزے دا ذکر کرݨ لڳا تے میں اکثر اے وی آکھدا رہنا، میرے آقا دا معجزہ سݨ کے وی کوئی بندہ سبحان اللہ نہ آکھے، پتہ نہیں وت کݙݨ سبحان اللہ آکھسی۔ اے شعر جیڑھا میں پڑھدا پیا، شعر دے اندر میرے آقا دے مختلف معجزات دا ذکر ہے، پوری محبت نال سݨسو، ایمان تازہ ہوسی۔ شاعر لکھدے نے کہ جاݨا چن دی سطح تے ہور ڳل اے، چن کول ٻلھاݨا ہور ڳل اے۔ او جاݨا چن دی سطح تے ہور ڳل اے، چن کول ٻلھاݨا ہور ڳل اے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ لیندا، ارے انگلاں چوں چلاݨا ہور ڳل اے، انگلاں چوں چلاݨا ہور ڳل اے۔ اور سورج چڑھدے او چڑھدا سدا رہندا، اینوں موڑ لیاݨا ہور ڳل اے۔ انسان تے کلمہ پڑھ لیندے، ارے پتھراں توں پڑھاݨا ہور ڳل اے، پتھراں توں پڑھاݨا ہور ڳل اے۔ تے ول میں کیوں نہ آکھاں، میرے نبی دے کوئی ہک برابر، کسے دا ملدا کمال کوئی نہیں۔ میرے محمد توں ودھ کے سوہݨا، کسے دا حسن و جمال کوئی نہیں۔ اور عقیدے دی ڳالھ وت آ ڳئی ہے، توجہ نال سݨنا، کیا آ ڳیا کہ بھاویں ملا تے بھاویں پیر اے، بھاویں دشمن تے بھاویں ویر اے، کہ بھاویں ملا تے بھاویں پیر اے، بھاویں دشمن یا بھاویں ویر اے، بھاویں دشمن یا بھاویں ویر اے، جو اس دی سنت توں ہٹ کے کھاوے، کسے دا کھادا حلال کوئی نہیں۔ جو اس دی سنت توں ہٹ کے کھاوے، کسے دا کھادا حلال کوئی نہیں۔ میرے محمد توں ودھ کے سوہݨا، کسے دا حسن و جمال کوئی نہیں۔ اکابرین دا عقیدہ کیا کہ توجہ کرنا کہ سوہݨے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال۔ میرا عقیدہ میرے آقا دے گھرانے جیسا وی کوئی نہیں، میرے آقا دے یارانے جیسا وی کوئی نہیں۔ اڳلا جملہ سݨنا، سوہݨے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، سوہݨے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی مل کے آکھو تاں مزہ آ ویسی۔ میں آکھساں میرے نبی دے گھرانے دی، تساں مل کے آکھݨے نہیں ملدی مثال ہے۔ ذرا سارے مل کے پڑھو، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال۔ جیندا عقیدہ، جیندا ایمان ہے، او بندہ میرے نال مل کے آکھسی، سوہݨے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، نہیں ملدی مثال۔ کہ رب نے نبی دا شان ودھایا، رب نے نبی دا شان ودھایا، عرش بریں تے کول بلایا، عرش بریں تے کول بلایا۔ ارے فرشاں توں عرشاں تے جاوݨ دی نہیں ملدی مثال، فرشاں توں عرشاں تے جاوݨ دی نہیں ملدی مثال۔ اور آقا دا ہر یار ہے اعلیٰ، آقا دا ہر یار ہے اعلیٰ، دو یاراں دا تے شان نرالا، دو یاراں دا تے شان نرالا۔ صدیق عمر دے یارانے دی نہیں ملدی مثال، نہیں ملدی مثال۔ صدیق عمر دے یارانے دی نہیں ملدی مثال۔ صدیق دا دیوانہ ذرا آکھے سبحان اللہ۔ میں صدیق اکبر دی شان پڑھݨ لڳا، پوری توجہ دے نال سݨنا، عقیدے دی ڳالھ تے عقیدے دا اظہار کھل کے کرݨا ہے۔ شاعر کیا لکھدا ہے کہ قرآن دے وچ آیات پڑھیم، آیات صدیق دے حق وچ ڳئی۔ قرآن دے وچ آیات پڑھیم، آیات صدیق دے حق وچ ڳئی۔ منہ نکلی بات محمد دی، ہر بات صدیق دے حق وچ ڳئی، ہر بات صدیق دے حق وچ ڳئی، ہر دن صدیق دے حق وچ ڳئی، ہر رات صدیق دے حق وچ ڳئی۔ چند لوگ منافق منکر ہن، او کائنات صدیق دے حق وچ ڳئی۔ شان صدیق اکبر، شان حضرت عمر فاروق، شان حضرت شہادت امام حسین، کربلا کا شاہ حسین، نعرۂ تکبیر۔ کائنات صدیق دے حق وچ، تے ول میں کیوں نہ آکھاں، صدیق عمر دے یارانے دی نہیں ملدی مثال، نہیں ملدی مثال۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، نہیں ملدی مثال۔ کیݙا اچا سید حسین دا گھرانہ ہے، بابا جیندا علی ہے تے بابا جیندا علی ہے تے کملی والا نانا ہے۔ کہ بابا جیندا علی ہے تے کملی والا نانا ہے، بابا جیندا علی ہے تے کملی والا نانا ہے۔ ویر جیندا حسن، ویر جیندا حسن تے ماں زہرا، ویر جیندا حسن تے ماں زہرا۔ سارے مل کے آکھو، نعرہ وے حسینیاں دا، واہ حسین واہ، نعرہ وے حسینیاں دا، واہ حسین واہ۔ ہک دفعہ ایویں سڄا ہتھ بلند کر کے جیڑھا حسین دا دیوانہ ٻیٹھا ہے، اہل بیت دا دیوانہ ٻیٹھا ہے، مل کے بلند کریسی صدا، واہ حسین واہ، مل کے واہ حسین واہ، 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 واہ حسین واہ۔ اور کون حسین؟ میرے حسین دے دیوانو، توجہ کرنا، کون حسین؟ کہ پیدا ہوئے آقا ݙتی کناں چ اذان اے، پیدا ہوئے آقا ݙتی کناں چ اذان اے، گھٹی چ حسین نوں، گھٹی چ حسین چوسی نبی دی زبان اے۔ میرے حسین دی عظمت، کیا عظمت، کیا شان، کیا مقام۔ توجہ کرنا، اڄ میں تے توں پیدا تھئے، کہیں دے کن دے وچ اذان چاچا ݙیندا پیا ہے، کہیں دے کن دے وچ اذان ماما ݙاݙا ݙیندا پیا ہے، لیکن میرے آقا دے دیوانو، حسین دے دیوانو، حسین کتنی عظمتاں، کتنے مرتبے والا، توجہ کرنا کہ پیدا ہوئے آقا ݙتی کناں چ اذان اے، پیدا ہوئے آقا ݙتی کناں چ اذان اے، گھٹی چ حسین چوسی نبی دی زبان اے، گھٹی چ حسین چوسی نبی دی زبان اے۔ اور ناں وی حسین ہے نبی نے رکھیا، ناں وی حسین ہے نبی نے رکھیا، نعرہ ہے حسینیاں دا واہ حسین واہ، نعرہ ہے حسینیاں دا واہ حسین واہ۔ ذرا سارے مل کے، واہ حسین واہ، واہ حسین واہ، واہ حسین واہ، واہ حسین واہ۔ جنتی جواناں دا حسین بادشاہ، نعرہ ہے حسینیاں دا واہ حسین واہ، نعرہ ہے حسینیاں دا واہ حسین واہ۔ اور توجہ کرنا، توجہ کرنا۔ ہک دفعہ آکھو ذرا سبحان اللہ۔ مل کے آکھو سبحان اللہ۔ حضرت حسین تے کتنے ظلم ہویا، کتنا ظلم ہویا، توجہ کرنا۔ نہ